أزو سلام دانا تقبلوا مدباتي ار تي في عم كتال تركبوا زخبركم تعزبتنا كمي تبعلوا فاردوسن فرقان كوينون اللهم حاموس إسان شوعتن حاسس ترالوا زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زقدم ليديا تخلا مريامي كأند نتبتاتو قدم أبو بسون كبابيتات زوباسي ميناو أي بحري ساقام أنبت أمدر بدا ترأيو أبنو زبا فورم عقب ماين حمدن بزل على كدفاع المخانو تقليصو أبنو زبا شعب وحج أبي واتسابن تحت أرض حرشان قد أتاوريدو كينيا لبدا كورونا فيروس نمكتا أو جاتون زتنحت ساعتات اتو أناوي حتو إيرباو حبرت أب مالخا كايدون زتنحي وتحدراو تلأخو كم زوان زفو أفليتو إيران نيكولاساوي أطوار كم تفريلو نزت ارتباطات كتفتش أفكيدا كاب موداتا أوارحنا كل تشحن عصرت الشعتن كسب سلستك قدامت أوارحنا إذا عمت زي أبزتفل عليه كبابيتات حجرنا زترأي كاب سجر بحرن قربا بتحجرات الزسجرة إسلاتان بتأم دربرة من السرح الرشام زتفل عليه وأكلات تواهيدو بزوسدو قلت فن أدم عن سجمتي أب حرشا واللمعتن مجهجاتن جود أتكي ورده أب قطر متعوز الذكريو أنت هنا جن اتحدجا أب قربا بتحجرات سلزي بقى كتعلم كتتعلن مدلواتن كجبرت أني حلا إذا دما سالستزي أب وسون كبابيتات سيمينا وإح بحر نزترأي أم بتأنا مقططار عبا استوات أوغيريو وكيل إيرينا محاربة لاي توسخت أبتابالو أرسي مسمارم كتاروبيا كاب غروبا بتهاجرات إثيوبيان يمنن زسجرت عق زي بلو حدش تريو عسلتات ساقامي أم بتأم دربدا أبو سون كبابيتات زوبا سيمينا وإح بحري ترأيهم إزي بنوس جلتات أبنوس زوباتات قلعالو فورو جيندع شعب أفعبتن كوران تخصيت زول أنبتا تسبي زي تقبرلو خمزي كونا زحبرج أنفر مينستر حرشا زوباسي مناوك أي بحري كل مدياوي مدلوات تتصافيفو سلازت أنحا مكتتال النات تقبرلو مدهانيت بمنس ناس نمتفو بموهاد هزبي من محدارات حايلتات مكل خالن موياويان حرشان ليتن كثرن أدمعي سرحاتي سلاسل كمزلو قليتهم أبتجنفر حلافي مكل خال بغلي أتوسفيت جرز غير نيرينا أبزها بحبريتا اتي كاب 7 كساب 8 هكتار شفي نزولو عسلان بتا زاقيت ببقجلة فحيلو نابسفيح بوتاتات يقوعز مهلاو بمبرا كرامات بحري بمودون نمكو تصارو عسب صعري يكاير بمهلاون نحارسوت تزوبا يخون نحارسوت كبسا بزوح زشغل كم زيكونا أرقاقيتون أما حدارين الزبا فورو آتو عثمان عرفة بوغنو مزلو طلو الكرامات حارسوت زحاشو أوتوت كرخبو أدمعيو أبز السلاسلو لزلو وقوان تخصيتو زلو أنبتان مدفع من محدارين هزبن مسموياويان حرشان أبالات حيلتات مكلغالن بمخان ينطفو كان زلو حبيرون أما حداريت زوبا سيميناو كأيه بحري ويزورو أسمرت أبرها نابتي أنبت أزتر أيلو كبابيتات بمبتح مسكيلاتات حرشان أما حدرت إنو الزوباتات نابز قبرت تركب نتي أنبتا بقوت تصرن معالو توفاينت كل زيقا بحفشة ناي حارستو دما بفلاي مسرتها وخمزخونا أزغاخيرام مينستر حرشا أب قربا بتهاجرات نزلو السقات كستان بتان ناب هاجرنا كسجر زلو تخولو ناب قمت بمئتاو أبز تفلاليه كبابيتات هاجرنا هزبي أبالات حيلتات مكل خالن موياويان حرشان زد تساتفو سلطناتات كهب مسنحو سفلتيهم إذا خمزيلون كلو أبنو زوبادك أمحارة كرامات دونجي كوان تجمرة كاب مفارق ورح حملة جنت بغزر حزلو أخول زناب يوقع سلزلو زتزرع حرشاتات أبتصفو درجة كم زبط حتى حبيرو نزي زرعتي كابالع نمكل خالدما أتوب مكتتالي قبرالو وكيل إيرينا في المنطقة نزدالو واتساب فرتونا عندهم كتغربيان أبتصفو درجة بتحزلو زرعتن مجهجاتاتن كبالعن من كلغال حارستوتن زملكتهم أكلاتن كوللتات إناودبو عتب مكتتالي قبرو خمزلو أما حدار نوزوبا دك أمحاراتو يمان أبر أزخاخيروم نيرينا بزهابو حبريتا أتو يمانه زبزح زراتي يخل زناب سلزرخبا أبتصبو درجة خمزلو بمقلات حارستوت قون تزسلاسل وزلو نايصحي عين فتات مسكيلاتات حرشان أولات حيلتات مكل خالن ناتوها هادو ترئيو بالعات مكل خال طبق مكتتالي كايدو خمزلو أبريهم أبزي زحلف عمتن زي حجزي نازلنا عمتن ترئيهم بطا أبزها قرنا ترأيو أبنو زوانا قمزحي ترأيو أبتنستر أيلن وانات أب كباب ورحي 4 على ترى نيرو حجب زور حشدش تدماني أب كباب أفلبات ترى نيرو بو حد قصري براري أيو
ስለዚህ ንሕና ድልዋቲና መንጸግ ተዳሊሎ ተሰብ ትምህርቲ ወሲዱ ካብ ሰራዊትን ካብ ህዝብን ካብቶም ኣባላት ሚኒስትሪ ሕርሻን ሰራሕተኛ መንግስትን ነተን ማንዋላት ሞተራይዝድ ኾነ ኣባላትን ብማንዋል ስራሓ ነጸግቲ ኩሉ ምድላዋት ተገይሩሎ መድሃኒት ተዳሊሎ ትዝመጸና መጥቃዕትና አንበጣ ግን ስጋ ሕጂ ኣይፈተነና ዝብል ኣነ ብወገነይ ንሕና ግን ድልዋት ኣለና ኣብ እዋን ማሕረስ ብኮርፖሬሽን ጥሪትን ዘራእትን ዝተዋህበ ናይ ትራክተራት ኣገልግሎት ዝምስገን ምንባሩ ጠቂሱ ድማ መሬት ሳላ ኣብ ግዚኡ ዝተሓርሰ ብምድንጓይ ክራማት ተሃሲሱ ዝጸንሐ ዘራእቲ ከም ዘርከበ ገሊጹ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ኣብ ነውስ ዞባ ደቀ ምሓረ ኣቶ ኣሎም መብራህቱ ብጊዲኡ ብሓፈሻ ካብ ዝተዘርአ ዓስታት 11,000 ሄክታር እቲ 95 ሚእታዊት ኣካል ምዃኑን ኣብ ደረጃ ምጽሓይን ምጉሳይን ከም ዝርከብን ኩነታት መጋሃጫን ጥሪትን ከዓ ኣብ ዝሓሸ ደረጃ ከም ዘሎ ኣሓቢሩ ጠላላ ዝሃረስ መሬት ኣብ ዞባና 13,687 ሄክታር ኣሎ ኣብቲ 11,294 ሄክታር ዝተፈላለዩ ዓይነት ዘራእቲ ተዘሪኡሎ ማለት ከም በዓል ባሎም ጣፍ ሓንፈት ዕፉን ባሎምጋ ዓይነ ዓተር ወሰንታጥዕ ወዘተ ማለት እዩ ብሓፈሻ ዳርጋቲ ናይ ኣካል ዘራእቲ ንብሎ 95% ዝሸፈነ እዩ ማለት እዩ ሓፈሻዊ ኩነታት ናይ ዘራእቲ ምስቲ ኩነታት ዝናብ ስለ ዝኸይድ ሎም ዓመት ኩነታት ዝናብና ናብ ናይ ኣዝመራ ወቅቲ ንብሎ ክልተና ንኸፍሎ ናይ ኣዝመራ ወቅትን ናይ ክራማትን እዩ ድንጉኢሉ ካብ ፍርቂ ሓምለ ኣከባቢ እዩ ጀሚሩ ስጋ ሕጂ ግን ኣብ ጽቡቕ ዝርጋሕ ዘሎ ዝናብ ኣሎ ማለት እዩ እቲ ናይ ክራማት ዘራእቲ ምሩጽ ዘርኢ ስርናይ ብሰፊሑ ንምትእትታው ብዝወፀ መደብ እውን ኣቲላን ሲድራን ዝዓይነቱ ምሩጽ ዘርኢ ከምኡውን ኣብ መድንፋዕቶት ዝሕግዝ 250 ኩልታን ዘመናዊ ድኹዕን 100 ሊትሮ ጸረ ፀሓያይ መድሃኒትን ንሓረስቶት ከም እተዓደላ ኣረድዩ ምሩጽ ዘርኢ ስርናይ ብሰፊሑ ሎም ዓመት ሓረስቶት ተኸፋፊሉ ኣሎ 179 ኩንታል ኣካባቢ ሲድራን ኣተላን ዝተባሃለ ዓይነ ምሩጽ ዘርኢ ስርናይ ከምኡውን ሃይብሪድ ዕፉን ንኽዝርጋሕ ተኻይዱ ኣሎ ምስኡ ዝኸይዱ 250 ኩንታል ዘመናዊ ድኹዕ እዚ ብጀካ ነቲ ናይ ኣሕምልትን ፍረታትን ዝውሃብ ማለት ምስቲ ናይ ምሩጽ ዘርኢ ስርናይ ንሓረስቶት ከም ዝቐርብ ተገይሩ ኣሎ ምስኡን 1,100 ፀረ ፀሓይ ነቲ ጉልበት ንምሕጋዝ ተባሂሉ እውን እዚ ናቶም ሓረስቶት ብዓቕሚ ናይቲ መንግስቲ ይግበር ኣሎ ፃዕርታት ከዓ ይካየድ ኣሎ ማለት እዩ ዘይምህላው መደበር ፈልሲ ኣብቲ ንኡስ ዞባ ንንጥፈታት ምግራብ ዓብ ዕንቅፋት ኮይኑ ምህላው ዝሓበረ ኣቶ ኣለም ብፍላይ ውልቃውያን ገረብቲ ካብ መደበራት ፈልሲ ሰገነይትን ተረኣምንን ከምፁ ስለ ዝግደዱ ኣተባብዓ ከም ዘይኮነ ገሊጹ ኣብ ነውስ ዞባ ደቀ ምሓረ ካብ መፋረቕ ወርሓ ሓምለ ጀሚሩ ልዕሊ 470 ሚሊ ሜትር ዝዓቐኑ ዝናብ ከም ዝተመዝገበ ሰነዳት ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ይነጽር ኣብ ንዞባ ፎሮ ሓረስቶት ነታ ወርሒ መስከረም ዝጅምር ወቕቲ ማሕረስ ብእዋኑ ምድላዋቶም ከጻፍፉን ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ብዝለዓለ ክደፍኡን መዘኻኸሪ ቀሪቡ ኣመሓዳርቲ ንዞባ ኣቶ ዑስማን ዓረፋ ካብ ምምሕዳራት ከባቢ ዙላ ኣፍታ ሓድሽ ኣይሮማለ ማልካን ሮብሮብያን ምስ ዝተዋፅኡ ኣመሓደርቲ ከባብን ኣነባበርቲ ዓድን ከምኡውን ወከልቲ ሓረስቶት ኣብ ዝገበረው ርክብ ምስራሕን ምዕራይን መእለይ ውሕጅን ጀሪፋትን ከምኡውን ካልእ ሕርሻዊ ትሕተ ቅርፂ ቀዳምነት ክወሃቦ ምዃኑ ገሊጹ ንሓረስቶት ዝዕደል ምሩጽ ዘርኢ ተዳልዩ ከም ዘሎ ዝሓበረ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ተስፋይ ተወልደ ብወገኑ ሓረስቶት ምድላዋቶም ከጻፍፉ ኣገልግሎታት ትራክተራት ንምርካብ ድማ ምምሕዳራት ኣብ ዝሓፀረ እዋን ጠለባተን ከቕርባ ተላብዮም ኣቶ ተስፋይ ኣሲዕቡ ድሮ ብውሕድ ጉጅለታት ካብ ጎረባብቲ ሃገራት ተሳጊሙ ዘሎ ኣንበጣ ንምምካት ዘድሊ ምድላዋት ተገይሩ ምንቅስቓስ ተጀሚሩ ከም ዘሎ ብምጥቃስ ሓረስቶት ዝኾነ ሓድሽ ተሪኦም ንዝዕዘቡ ብዝቐልጠፈ ንዝምልከቶ ኣካል ክሕብሩ ፀዊዑ ተሳተፍቲ ብወገኖም ነቲ ብወሓይዝ ኣብ ትሕቲ ቅርፂ ሕርሻ ዝወረደ ዕንወት ንምፅጋን ብወፈራታት ይዓዩ እኳ እንተለዉ እቲ ወሪዱ ዘሎ ዕንወት ልዕሊ ዓቕሚ ጉልበት ስለ ዝኾነ ናይ ማሽነሪ ሓገዝ ሓቲቶም ኣብ ንኡስ ዞባ ፎሮ ብክራማት ከበሳን ባሕርን ዝለምዕ 83,000 ሄክታር ከም ዘሎ ሰነዳት ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ይሕብር
ኣብ ንኡዞባ ሽዕብ ካብ ከበሳ ብዝወረደ ውሕጅ ሩባ ላባ ልዕሊ ንቡር ብምምልኡ ወዲ 65 ዓመት ኣቦን ወዲ 19 ዓመት ተመሃራይን ከም ዝሞቱ ቤት ጽሕፈት ምምሕዳር ንኡዞባ ኣፍሊጡ ክልተ ኣግማል እውን ብውሕጅ ከም ተወስዳ እቲ ዝበጽሓና ሓበሬታ ብተወሳኺ ኣነጺሩ ብዘይካዚ ኣብ ዝሓለፈ እዋን ብጉልበት ሰብን ኣብ ዑርን ዝተጸገነ ዓገማት ቅንጻል ጻውራ ደብረትን ገድገድን ምስ መከፋፈሊቱ ከም ዝዓነወን ናይ ሕርሻ መሬት ከም ተደምሰሰን ክፍለጥ ተኻኢሉሎም ብተመሳሳሊ ኣብ ምምሕዳር ከባቢ ገድገድ ውሕጅ ኣብ ሕርሻው ትሕተ ቅርፂ ዕንወት ከውርድ እንከሎ ሰፊሕ ግራውቲ ብሑፃ ከም ተደበ እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ክሃርም ዝቐነየ ብብርቱዕ ንፋስ ዝተሰነየ ዘይንቡር ዝናብ ብፍላይ ኣብ ደሴታትን ኣብ ገማግም ባሕሪ ዘለዋ ዓድታትን ከቢድ ዕንወት ከስዕብ እንከሎ ካብ ከበሳታት ዝወርድ ዘሎ ብርቱዕ ወሓይዝ እውን ኣብ ጥሪት ንብረትን ትሕተ ቅርፂ ሕርሻን ጉድኣት የውርድ ከም ዘሎ ይፍለጥ ኣብ ንኡዞባ ሓልሓል ብዘሎ ሰናይ ክራማት ኩነታት ዘራእትን መጋሃጫታትን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ንኡዞባ ኣቶ ወልደንኪኤል ብርሃነ ሓቢሮም ካብ ወርሒ ሚያዝያ ክሳብ መፋረቕ ወርሒ ነሓሰ ብድምር ኣብ 31 መዓልታት 443 ሚሊሜተር ዝናብ ከም ተመዝገበ ዝጠቐሰ ኣቶ ወልደንኪኤል 15,000 ሄክታር መሸላ ብልቱግ ዳጉሻ ስገም ስርናይ ጣፍን ዕፉንን ልዕሊ 470 ሄክታር ፋጆልን ኣዳጉራን 72 ሄክታር ድማ ፉል እንጣጢዕን ንሂጉን ከም ተዘርአን ኣብ ትስፉ ደረጃ ከም ዝበጽሐን ኣብሪሆም ሓረስቶት ብህጡር ክራማት ተተባቢዖም ዝዕግብ ምህርቲ ክሓፍሱን መግቢ ጥሪቶም ከውሕሱን ምእንቲ ሚኒስትሪ ሕርሻ ቀጻልነት ዘለዎ መያዊ ምኽሪ እናሃበን ጸረ ባልዕ መድሃኒት እናቐረበን ይደጋግፎም ከም ዘለውን ኣቶ ወልደንኪኤል ብተወሳኺ ገሊጹ ኣብ ንዞባ ሓልሓል ደቡባዊ ክፋል ማለት ከባቢታት ሓልሓል ማያዋልድ ገበይ ኣለቡን ፈንሸበኩን ዓመታዊ ልዕሊ 400 ሚሊሜተር ማይ ስለ ዝረክብ ኣብ ምስሳን ዘራእቲ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ርኡይ ለውጢ ከም ዘመዝግብ ሰሜናዊ ክፋል ማለት ከባቢታት ቀርጸት እንረኩበት ረሄይን መለብሶን ግን እቲ ዝርከብ መጠን ዝናብ ትሕቲ 400 ሚሊሜተር ስለ ዝኾነ እቶትን እቶታውነትን ብመንጽር ከም ዝጽሎ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ የነጽር ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ምክትታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም መንግስቲ ኬንያ ለበዳ ኮሮና ቫይረስ ንምክታ ኣውጅዎን ዝጸንሐ ሰዓታት እቶእቶ ብ30 መዓልታት ኣናዊሕዎ እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ ዝወሰደ መጠን ምልባዕቲ ለበዳ ብፍላይ ካብ ከተማ ናይሮቢ ወፃኢ እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ ሰባት ብብዝሒ ዘዘውትርዎ ባራትን ማእከላት ለይታዊ ትልሂትን ዝርከብዎም ትካላት ወሃብቲ ኣገልግሎት እውን ብተመሳሳሊ ንተወሳኺ 30 መዓልታት ክዕጸው ብ26 ነሓሰ ኣዚዞም ኣብ ኬንያ በቲ ለበዳ ልዕሊ 33,000 ሰባት ከም ተለኽፉ ልዕሊ 560 ድማ ከም ዝሞቱ ጸብጻባት ይሕብሩ ብሰንኪ ለበዳ መጠን ዕቤት ቁጠባ ኬንያ ኣብ 2020 ብልዕሊ ፍርቂ ክጎድል ከም ዝኽእል እውን ክኢላታት እቲ ዓውዲ ይእምቱ ብመሰረት ጸብጻባት ብደረጃ ኣፍሪቃ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ቁጽሪ ልዕሊ 1.2 ሚልዮን ናይ ዝሞቱ ልዕሊ 28,000 ከም ዝበጽሐ ብደረጃ ዓለም ድማ ዝተለኽፉ ናብ ልዕሊ 24 ሚልዮን ዝሞቱ 830,000 ከም ዝደየበ ይግለጽ ኤሮጳዊ ሕብረት ኣብ ማሊ ከካይዶን ዝጸንሐ ወተሃደራዊ ተልእኾ ከም ዝወንዘፎ ኣፍሊጡ እቲ ሕብረት ኣብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ድሕሪ ዝተኻየደ ፈተነ ዕልዋ ነቲ ስጉምቲ ከም ዝወሰደ እዩ ሓቢሮም ኤሮጳዊ ሕብረት ንሰራዊትን ኣባላት ፖሊስን ማሊ ኣብ ምስልጣን ዝነጥፉ 600 ወተሃደራት ኣዋፊሩ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ እቲ ሕብረት ኣብ ኒጀርን ቡርኪና ፋሶን እውን ተመሳሳሊ ወተሃደራዊ ተልእኾታት ከም ዘካይዱ ዝጥቀስ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ዝግበር ዘሎ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ንጸጥታዊ ቅልውላው ናይቲ ዞባ የጋድዶ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ኢራን ኒውክለሳዊ ኣጽዋር ከም ተፍርየሉ ንዝጥርጠር ክልተ ቦታታት ትካል ተቆጻጻሪ ኒውክለሳዊ ጸዓት ሕብራት ሃገራት ክፍትሾ ኣፍቂዳ እዚ ዝግለጽ ዘሎ ላዕለዎት ሰመዚ ኢራንን እቲ ኣህጉራዊ ትካልን ኣብ ዝሳልስት እዚ ኣብ ከተማ ጣህራን ድሕሪ ዘካይድዎ ርክብ እዩ ብመሰረት እቲ ሓበሬታ ትካል ተቆጻጻሪ ኒውክለሳዊ ጸዓት ሕብራት ሃገራት ኢራን በታ 2015 ዝተበጽሐ ስምምዕ ትምእዘዝ ከም ዘላ ንምርግጋጽ ኣብቲ ዝጥርጠር ቦታታት ብኣካል ብምፍታሽ ምስክርነቱ ክህብ እዩ እቲ ኣብ መንጎ ኢራን
ሽዱሽተ ሓያላን ሃገራትን ቅድሚ 5 ዓመታት ዝተበጽሐ ስምምዕ ኢራን ኒኩለሳዊ ንጥፈታት ከተጉድልን ኣብ ልዕሊኣ ጸንዐ እገዳ ክለዓልን እዩ ዝብል ነይሩ ኣሜሪካ ካብቲ ስምምዕ ድሕሪ ምስሓባ ግና ተግባራውነቱ ኣብ ሓደጋ ከኣቱ ከም ዝኽእል ክግለጽ ጸኒሕሎ በቲ ስምምዕ ተማእዚዛ ትጓዓዝ ከም ዘላ ትግለጽ ኢራን ከም መልሰ ግብሪ ናይቲ ኣብ ልዕሊኣ ዝጸድቕ ዘሎ እገዳ ኣሜሪካ ኒኩለሳዊ ንጥፈታታ ከተበራብሮ ከም እትኽእል ከተጠንቅቕ ጸኒሓ أمريكا تمالي 26 نحاسة بقوداي بحر دبوب تشاينا نزتوسنو تكالاتن والكسباتن تشاينا أبتقلي مزقب كم زسفرت تقاليحو نتسقم تزخون نت تشاينا أمريكا داق مقمت كتقبرلو تقوي علا إذا حدش سقمتي أمانغو كلتين حقرات نزلو ديبلوماسياون نقداون زي مقراو مليسو كخيرو كم زخيل تنتنتي إمتو تشاينا أبتمايا وأكال وتهدراوي هلاو أب معباي تقاتاتو حلف خالوت حقرات نممزماس تسرح كم زلا أتوقس أمريكا نمكت تالو تكايدو نتفتات كتحيلو مخانيا كتحبر عنيها قداي بحر دبوب تشاينا أمريكا زملكت كم زي كونت موجود تشاينا أبتمايا وأكل تجبرو متقطعو كتقارصو كتصوع متنحاي فلت زي صفحة كفال بحر دبوب تشاينا لولاوي جزءاتها مخانو موجود تشاينا أبتمايا وأكل نمكل حلقة مكترنفق مثل كم زلوايا تحبر إندونيسيا ماليزيا فلبينس دسي تايوان فيتنام برونينون أبتعمتاوي أسات 5 تريليون دولار نقداو مقصاص زكايدلو مايا وأكل إجتا كم زلون زمكوتا كالوت حاجرات ACN أب سيميناوي كفال نيجيريا بزتخايد متقعتتات أب قداموس شدشت أوارح نكلت شحن إسران طراي لعلي حد شحن 100 سبات كم تقتلو تبعت حبرات حقرات أنت إيران تسبعو كسارات بشبراو جوجل بوك حرام كم أون قبيلاوي متفنان بزت أنكو زتخايد متقعتات الصعبة مخانو تم تبعت قليتهم متقعتتات بالصفحة ملكعو يقتل بمهلاو كسارة كسب مودات كلت شحن إسران بعتفخ زايد كم زغل نيك ربات عزبتي يأمتهم منجست نيجيريا أب تخباب التخصيص زلوت أتطاو وطر نمهدا عشرحات أبالات سراوي توافيرو كانتلو التخونتات كم حايش كم زي كاله يحبر إسرائيل بعسان حموش النحاسة أب ليبانوس أب لعل الزركب علامات حزب الله متقعة أير أكايدا تسقمتي ملسا قبرنايتي أب لعل سراوي إسرائيل استفت أمام متقعة مخانو مينستر مكلخال إسرائيل حبيرون منجست ليبانوس أب زوطو مجلتي نمتقعة إسرائيل قلو أجهزات الأولى هاجرو مخانو بموقاس ناب حبرات هاجرات أبيتاتو كم زقرب قليت الله بتمتقعتي بزعبا زوردة سبقاو قدعات استوهاب حبريتا زاقيت يلن بوغن حزب الله وننتخونه بزعبا إسرائيل زكايدتو دبدا بيخون قبل على حلوة دوبات إسرائيل تفتي مزتبه لمتقعتي زوات مجلتي يلن نمو داتا زينا بقداي بحراوي تصقاتات مبرعوي مأكلاي بحري أب مونغو تركن غريخن تفتيرو زلو متفنان نابغونت كي من رحزة سق مخانو تحبيرو أزيز تقلت بريزيدنت تركي رسيب طيب إردوغان بعسان شدوشن حساب زسمعو مدارة هاجرو أبتقلين بحري أجيانن مأكلاي بحرن زلوا مثل نمحلاو أدلاي زبال سقمتي كم توسد دحر محباريو بريزيدنت إردوغان أب مدارو تتعرر توغنات نولاونتن ربحاتاتن تركي زغوس زخون مكساس مزي كايدا هاجرو زي داغم كبز جلت أو ترير سقمتن موساد دحر كم زي تبل أتنكي قلهم أب مبرعو الشنخ مأكلاي بحر نزلو تقاتات نموجح تركي أب دهساسن كعتان بحريا وغاز التنصف عباي مركب كم زوافرت يفلت غريخن أب زغدايزي أب غودنا تسلفو زركب إيروبا وحبرتنغنا تركي كتكايدو وطينا زلا عدنا مزي تقارطو أب لعليا أدلاي سقمتي كم زوسلو كتنقون كلو حالتات بحر غريخن فرنسان دما أب تخبابي حبراوي وتهدراو لممد كم زكايدو يذكر كبرات عزبتنا نلوم حمس قطري استرالوه حفشاوي زيناوي مسنادونا أبزازي ملو كسافت أمام سانا بمتصنحكم مسكن بوغاني بروح معلتي